نہیں ملے؟ نہیں ملے پیسے ابا، کوئی شے کائنی ملی ساکوں۔ کہ لنگاہ برانڈ قوم ہے، بہادر پور وچ لنگاہ قوم راہندی ہے اور انہیں اپݨے غریبیں کوں پہلے ݙیوائن پیسے۔ ساݙا حق بھٹہ برادری کھا ڳئی ہے، لہذا اے ویڈیو شیئر کرو، مریم نواز صاحبہ تئیں پڄے۔ السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اڄ اساں آئے کھڑے ہاسے وستی رݙیں دی، گجیں دی وستی، کمبھاریں دی وستی، وستی ہک ہے ناں ترے ہن۔ کیا ہی بات ہے۔ تے اتھ ٻہوں ہی مشہور ترین ساݙا چاچا ہے، ٻہوں ہی لذیذ جلیبیاں بݨیندے اور ٻہوں ہی جیڑھا نا وی آئی پی جیڑھا نا پکوڑے، سموسے، جلیبیاں اتھ بݨیندے۔ چاچا ساݙا عاشق، اللہ سائیں ایندی زندگی اچ اضافہ کرے۔ شالا دیر تک ایندا سایہ ساݙے سریں تے سلامت رہے۔ تے ماشاءاللہ ٻہوں ہی محنتی جوان ہے۔ ݙیکھو چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ ٹھیک ہے، اللہ دی رحمت ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ۔ ݙیکھو بڑے محنتی ہے چاچا، طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے، الحمدللہ۔ چوکھا عرصہ تھی ڳئے؟ کافی عرصہ تھی ڳئے۔ کافی عرصہ تھی ڳئے۔ ݙیکھو ماشاءاللہ کتنا محنتی ہے۔ نال پوتری ٻیٹھی دی ہے چاچے عاشق دے، تے پروں استاد ارشاد صاحب کھڑن تھے، جیڑھے انہیں کوں تاں بندہ بندہ ڄاݨدے۔ ساݙے تحصیل جلال پور اچ اے ٻہوں ہی برانڈ آدمی ہن۔ ہاں، کیا حال ہے ارشاد بھائی؟ ٹھیک ہے وے؟ شکر الحمدللہ، اللہ دا احسان ہے، دعا چاہیدی ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ۔ ٹھیک ہے، شکر ہے۔ دھندا کیویں ٹردا پئے؟ بس شکر الحمدللہ، اللہ دا احسان ہے۔ اچھا، دکان لائی ہاوے، کیویں ویندی پئی ہے؟ ماشاءاللہ۔ ٹھیک ویندی پئی ہے، بہترین۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، او نظر نہ لڳے، بس اون٘واں تاں ٹھیک ہے، شکر الحمدللہ۔ وݙی حیاتی۔ تے اچھا، او تمبو تے برتن وغیرہ ݙیندے ہاوے؟ ٹھیک ہے، او سب ٹھیک ہے۔ ݙیندے رہندے وے ہݨ وی؟ او وی۔ اچھا، کہیں دیگاں پکاوݨے ہوون تاں او؟ دیگاں شیگاں پکیندے رہندے سے۔ اچھا، ایہاں کوں بندہ کلہا ہی تے تیرے ݙینہہ 100 کم ہن۔ بس شکر الحمدللہ، جو وقت گزردا پئے۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا، بھٹیاں جو پیسے والا کھاتا بڑھیا ݙتو نے یا؟ او کتھاں ݙتے نے پیسے، کھا ڳئن پیسے۔ اچھا۔ جی ہاں۔ سنگت، اے استاد ارشاد دی جا لکھوایا ہاں نے، میری جا وی لکھوائی ہاں نے۔ تاں کیونکہ ایشو ہا بھئی تہاݙے ناں زمین کائنی۔ جی ہاں، جی، ول ایشو ہے۔ ملک جیویں ہن، اساں وسیب دے، انہیں آکھیا بھئی ساݙے تاں زمین نہ ہے، تساں ول ساݙیاں جئیں تاں آکھے ڈھٹھیاں کائنی، تساں اپݨے جئیں ساݙے ٹوکنے تے پوا ݙیو۔ اساں جیویں انہیں دے ٹوکنے تے زمین پوائی ہے، ساکوں انہیں ٹکا کائنی ݙتا، جیویں پیسے ہن آپ کھا ڳئن۔ ارشاد بھائی اڳتوں تہاکوں ݙسیسن۔ جی۔ کوئی قسمت والے کوں ملن سئیں۔ اچھا۔ جی، کوئی قسمت والے، غریب اون٘ویں رہ ڳئن شودے۔ صحیح ہے۔ بالکل رہ ڳئن۔ صحیح۔ اے سنگت، ایندے وچ میں وی ایویں آکھو موجود وچ ہاں، شامل ہاں، کیونکہ میݙے پیسے وی کھا ڳئن۔ تے کجھ ٻیا ارشاد بھائی آکھݨا چاہسو؟ جی، جی، سئیں، انہیں تے جی لکھے نے کائنی ملیا۔ اچھا۔ چاچا، کجھ تساں آکھݨا چاہسو، مریم نواز صاحبہ کول تہاݙی آواز پڄے؟ جی تاں لیکن ملی تاں کجھ شے کائنی۔ کجھ شے کائنی ملی؟ کجھ شے، 1 روپیہ کائنی ملیا۔ ݙیکھو، مریم نواز صاحبہ، ساݙی جیڑھی نور والے دی وستی ہے، اتھ کے جیڑھے امیر لوگ ہن، جیویں تگڑے لوگ ہن، انہیں دے ٹوکن ہن پئے، تے جیڑھے غریب غربا لوگ ہن، تاں انہیں کوں جیڑھا نا موضع نوراج بھٹے چ امیر لوگیں نے آکھیے بھئی اے ساݙی زمین ہے، ایشو ہا زمین دا، تاں ساݙی زمین ہے، تساں اپݨے گھر ساݙے ناویں کرا ݙیو، ساݙے جو کارڈ تے پیسے آسن، اساں تہاکوں امانت ہوسی، تہاکوں اساں ݙے ݙیسوں۔ جیویں انہیں دے کارڈ تے پیسے آئن، انہیں ساکوں روپیہ کائنی ݙکھایا، ول جو اساں بھڄ دروہ کیتے سے، ساݙا کجھ وی نہیں بݨیا۔ لہذا ساݙی توں برانڈ لیڈر ہیں، ساݙے چاچے دی دھاڑ توں سݨسیں۔ ݙیکھو ساݙا چاچا مریم نواز صاحبہ کیا آکھݨا چاہندے تہاکوں۔ کجھ آکھݨا چاہسو مریم نواز صاحبہ کوں؟ اے پیسے ملین کائنی ملے؟ نہیں کیا ملے پیسے ابا، کوئی شے کائنی ملی ساکوں۔ چھڑا او ناں لکھ ڳئن، بݨا ڳئن، ہیں ٹائم توڑی 1 روپیہ کائنی آیا۔ اچھا۔ جی ہاں۔ صحیح ہے۔ اب ٻیا ہݨ کیا کر سڳدے ہیں؟ غریب لوگ، ساݙی اتنا جرات کائنی، اساں ونڄ تے کہیں زمیندار کوں آکھوں۔ جی۔ اڄ ہر کوئی اے کھاوݨ کیتے۔ جی۔ غریب دی کوئی نہیں سوچیندا۔ جی۔ بابا جیویں جیویں لکھوائے نے نا۔ جی۔ جیویں جیویں کہیں لکھوائن، کہیں قسمت والے کوں ݙتے نے۔ جی۔ نہ تاں قانون زمین the issue کر ݙتے نے جو بھئی۔ جی۔ اوں والے مکان دیاں تصویراں چھکوائن جو بھئی ساݙے مکان ہی تے۔ جی۔ او غریب جیڑھے ویلے انہاں کول پیسے کیتے، انہاں کیتے ساݙے ریڑھی کائنی، ختم تھی ڳیا۔ جی۔ تے ݙیکھو، پہلے جیڑھے انہیں کوں ٹوکن ملیا ہن، ملکیں کوں، بھٹہ برادری کوں، تاں بھٹہ برادری نے آکھے بھئی ساݙی جیڑھے نا ساݙے کول ٹوکن تاں ہن، ساݙیاں جئیں کائنی ڈھٹھیاں، لہذا جتی وی ساݙے پڑوسی غریب ہن، اساں انہیں دے جئیں تاں ہن کائنا، زمین تاں ہے کائنا، انہیں دے جئیں اساں اپݨے ٹوکن تے لا ݙیندے ہیں، کوئی ڳالھ نہیں، پیسے اساں ݙے ݙیسوں۔ جیویں ہی پیسے آئن، انہیں آکھے ساݙی زمین ختم تھی ڳئی ہے۔ بس ساݙی زمین یہ ہے، وہ ہے۔ لہذا بہادر پور تھی ڳیا، پیر الیا، ایویں تل تے اے جتی علاقے ہن، تاں اتھ کے 1.5، 1.5 لکھ روپیہ فی گھر، فی بندے کوں ملے۔ تے لیکن جیڑھا علاقہ ہا، بالکل ٻڈیا علاقہ، جتھ کے غریب لوک ہن، جنہیں جا کائنا ہئی، زمین کائنا ہئی، او اونویں دے اونویں ٻیٹھن تے اپݨے ہݙیں تے او کچیاں کرڑیاں کوٹھیاں بݨیندے ٻیٹھن، یا کوئی فاؤنڈیشن والے آئن، انہیں نال امداد کر ڳن تاں کر ڳن۔ باقی اونویں کیمپ وچ ٻیٹھن تے او وی تہاکوں میں ݙکھیساں انشاءاللہ۔ جتی بھٹہ برادری ہئی، انہیں ساݙے نال تعاون کوئی کائنی کیتا غریب غرباں نال۔ خالی انہیں دے پھوڳے ہن، میکوں سݙ تے ویڈیو بݨوا تے اپݨی فہم حاصل کیتے نے۔ میں آکھے بھئی کہ اساں تاں ایہو سوچیندے رہ ڳئے بھئی ساݙے نال تعاون کریسن۔ خالی ویڈیو بݨوا بݨوا تے بھٹہ برادری جتی ہئی، اپݨی فہم حاصل کیتے نے۔ انہیں صرف پھوڳے مروائی رکھین، کئی امداد کائنی کیتی اساں غریبیں نال۔ ساݙا حق بھٹہ برادری کھا ڳئی ہے۔ لہذا اے ویڈیو شیئر کرو، مریم نواز صاحبہ تئیں پڄے، اور جتی وی بھٹے ہن، انہیں غریب غرباں کوں کھا ڳن، کشا کائنی پڄݨ ݙتا۔ باقی لنگاہ برانڈ قوم ہے، بہادر پور وچ لنگاہ قوم راہندی ہے، اور انہیں اپݨے غریبیں کوں پہلے ݙیوائن پیسے، 5، 5، 10 لکھ روپیہ مریم نواز صاحبہ کول گھنوا ݙتے نے۔ اتھوں دے جیڑھے بھٹے ہن، انہیں جئیں ساریاں ڈھٹھیاں ہویاں ہن، انہیں جئیں کوں آنچ نہیں آئی، اوندے باوجود وی غریبیں دے پیسے کھا تے اٹیری ٻیٹھن۔ ہیں ٹائم ساݙے نال ارشاد بھائی وی کھڑن، جیڑھے کورٹ تک پڄن، لیکن انہاں دا کجھ بݨیا کائنی۔ ارشاد صاحب ہیں ٹائم ساݙے نال موجود کھڑن تھے، محمود مسوان توں ڳن، اقبال خان پٹھان توں ڳن، جتی وی لیڈر ہن، عظیم لیڈر ہن یا کہیں توں ڳن، لیکن کجھ نہیں بݨیا۔ لہذا ساݙی ویڈیو کوں شیئر کیتا ونڄے تے اتھ گر مریم نواز صاحبہ سرکار ہے، سرکار کجھ وی کر سڳدی ہے۔ سرکار پچھݨ تے آوے تاں منٹ نہیں لڳدا۔ اتھ گر جتی وی اساں ٻیٹھے ہیں، سرکار ایویں بٹن تے زور ݙے، پتہ لڳ ویسی کیکوں کیکوں ملین۔ لیکن مریم نواز صاحبہ تئیں ساݙی ویڈیو پڄائی ونڄے۔ ارشاد بھائی دی دھاڑ کوں وی آخری سݨ سڳدے ہیں، 10 سیکنڈ ہن ویڈیو دے۔ ایسے کجھ آکھݨا چاہسو؟ بس اے کیا کروں، ہݨ جیڑھے کجھ ملی کوئی شے کائنی، جئیں اونویں ڈھٹیاں پن، بالکل۔ جی ہاں۔ جی ہاں۔ اے سئیں بھٹہ برادری نے، مریم نواز صاحبہ ساݙی دھاڑ کوں سݨیا ونڄے، بھٹہ برادری نے ساݙے نال کنہیں کیتے، لہذا اے ساݙے علاقے دے لیڈر ہن، ساکوں انہیں، ہک تاں اساں سیلاب دے ٻݙے ہوئے ہاسے، لہذا انہیں جیڑھے نا ٻیا ساکوں ٻوڑݨ دی کوشش کیتے، لیکن اے ساݙی ویڈیو کوں مریم نواز صاحبہ توں سݨسیں اور انشاءاللہ ساݙے نال ضرور تعاون کریسیں۔ اساں وی تیݙے نال شانہ بشانہ کھڑے ہیں تھے اور انشاءاللہ کھڑے رہسوں۔ تے باقی سنگت میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو اور میری فیس بک پیج کوں وی فالو کر گھنسو تے میری ویڈیو کوں شیئر ضرور کریسو۔ انشاءاللہ اڳلی ویڈیو وچ ملسوں اور تہاکوں میں اپݨی وستی دا، حالی سال تھی ڳئے، سال توں بعد اپݨی وستی دا حال ݙکھیساں اور بھٹہ برادری دے گھریں دا وی تہاکوں میں حال ݙکھیساں۔ انشاءاللہ تہاکوں میں پوری سچویشن ݙکھیساں اور کیرھا کیویں تھئے، کیرھا کیویں نہیں تھیا۔ اور انشاءاللہ میرے پیج کوں تساں فالو کر گھنسو، میرے چینل یوٹیوب کوں وی سبسکرائب کر گھنسو۔ باقی السلام علیکم۔